السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں امید کریساں تساں ٹھیک ٹھاک ہوسو۔ سنگت، میں وی ٹھیک، الحمدللہ، مالک دا احسان ہے۔ تاں تمام احباب دا شکر گزار ہاں، تساں میکوں سپورٹ کیتی ہے، تاں ایویں ہی سپورٹ کریندے رہ ونڄو، کیونکہ میں سپورٹ دا حقدار ہاں۔ تہاکوں پتہ وی ہے، میں ہک یعنی جنگ کنوں معذور وی ہاں، تاں بار بار آکھݨ میرا بہتر کینی، کیونکہ ویڈیو دے وچ تساں میں ݙٹھا ہوسو، کیونکہ کافی لوگ کمنٹ ہی کریندن کہ بھئی آپ اتنا یعنی میسج دے ذریعے آپ کیا کم کریندے پئے، تساں کیوں لوگاں کوں آہدے وے؟ بھئی آکھݨ دا مقصد اے ہے کہ تساں میکوں سپورٹ کیا کرنی ہے کہ میری ویڈیو کوں جتنا تھی سڳے تاں ویڈیو کوں مکمل ݙٹھا کرو۔ سنگت، میرا یعنی ٹک ٹاک مونیٹائز وی ہے، تاں الحمدللہ اڄ 8 ڄہاڑے تھی ڳئن، تاں ویوز کینی آندے پئے، ویوز بالکل کم تھی ڳئن۔ ویوز آندے پئن تقریباً 10، 12 ویوز آندے پئن۔ وجہ اے بݨ ڳئی سنگت کہ موبائل اچھا کینی، یعنی موبائل اچھا ہووݨا بہتر ہے۔ تہاکوں پتہ وی ہے سنگت، تساں ٹک ٹاک تے کم کریندے پئے وے، تاں دعا کریسو اللہ رب العزت کنوں کہ اللہ سئیں کہ ایسا نظام یعنی انتظام کروائے کہ میرا موبائل یعنی اچھا موبائل میکوں مل ونڄے۔ تاں میں ہی دعا کرینداں تاں اللہ تعالیٰ غیب دے خزانے چوں ساکوں ݙیوے، کیونکہ ٻیا ہݨ اتنا کیپیسٹی تاں میری کینی، کیونکہ 10,000 تنخواہ ہے، 10,000 تنخواہ دے وچوں کہ تہاکوں پتہ وی ہے بھئی گزارا کرنی ہے۔ تساں سپورٹ کریسو، میری ویڈیو کوں اتنا شیئر کریسو، فالو کریسو، لائک کریسو، تاں ویڈیو کوں اڳوں تے شیئر کرو، کیونکہ ٻیا لوگاں تک پہنچے کہ اڄ والی ویڈیو جیڑھی ہے نا، 1 ملین تے ونڄݨی چاہیدی ہے۔ تہاکوں میں اپݨی کلاس ݙکھیناں۔ سنگت، اے میری کلاس ٻیٹھی ہے، تاں الحمدللہ میرے کول 30، 32 ٻال ہن۔ سنگت، ٻیا کم کرݨ دا میں کینی، تہاکوں پتہ وی ہے، کیونکہ بار بار آکھݨا ویڈیو دے وچ بھئی رک ونڄو، ویڈیو کوں تے نہ کرو، ویڈیو کوں مکمل ݙکھائے، تاں اے وی آکھݨ میکوں چنڳا کینی لڳدا۔ تہاکوں پتہ ہے کوئی میں معذور بندہ ہاں، میں کوئی مزدوری تاں نہیں کر سڳدا۔ تاں ایہو یعنی طالب علماں کوں پڑھیناں، یعنی بچیاں کوں پڑھیناں، تاں میݙا ایہو کم ہے۔ تاں تساں میکوں سپورٹ کریسو، تاں اللہ تعالیٰ تہاݙا بھلا ہی کریسی، یعنی کہ میرا فائدہ تھی ویسی، تاں میکوں جیڑھی انکم آسی، تاں میں تہاکوں دعائیں ݙیساں۔ تاں اے وی دعا کریسو میݙا اے موبائل دا اللہ پاک یعنی انتظام کروا ݙیوے غیب دے خزانے چوں۔ تاں ویڈیو لمبی تھی ڳئی ہے، تاں انشاءاللہ ول دوبارہ یعنی ٻئی ویڈیو نال ملسوں۔ اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کریسو تمام احباب دا شکریہ۔